በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቡ አገልግሎት ግዚኹምን ስራሕኩምን ናይ ዕረፍቲ ግዚኹምን አወሃሂድኩም በአንቃድዎን ብጥብዓትን ብህድኣትን ትሰምዕዎ ዘለኹም ኩልኹም እቲ አበሳናን በደልናን ዕሽነትናን ከይጸብጸበ በቲ መስፈርን መቁፀርን ዘይብሉ ምሕረቱ ጠሚቱ ብህይወት ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንሳተፍ ንዝረዳእና ንዝደገፈና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሐዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ሙፃሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስቲ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለዉ ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕሎ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቀልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንህዝቡ ንጉባኤ ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከንብር እሞ እቲ ሎሚ እግዚአብሔር ዝህበና ቃል ንድኹማት ሓይሊ ዝህብ ንዝወደቁ ዘልዕል ተስፋ ንዝቆረፁ ተስፋ ዝኸውን ልዕል ንዝበልና ትሕት ዘብል ንዝተበተኑ ዝእክብ ህያው ቃሉ ሎሚ ማእኸልና ክህበና ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቆር ጦጡእ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኾነልና። ሒዝናዮ ዘለና አገልግሎት ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ዝብል እዩ። ልበ አምላኽ ዳዊት ኣብ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 22 ስለ ጽድቂ ፍርድኻ ከመስግነካ ፍርቂ ለይቲ ይትንስእ እዩ። እግዚአብሔር ዘየዳሉ ፍትሓዊ አምላኽ ውሳኔውን ፍትሑን ዘይልወጥ ሕያው አምላኽ ነዚ ከስተንትን ፍርቂ ለይቲ ይትንስእ ኢሉ ቅዱስ ቤተ ክርስቲያን ከዓ በገዳማውያን አቦታትና ገይሩ እዚ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ኣብ ቤተ ክርስቲያን ብሓበራን ብውልቅን ኣብ ቤት ኣብ በዓታት ኩሉ ግዜ ምስ እግዚአብሔር ዝራኸብሉ ስለ ህይወቶምን ስለ ህዝቦምን ዝሰርዕዎ ዓብይ አገልግሎት እዩ። እዚ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት እዚ ኣብ ሰለስተ ክፋላት ከፊሎሞ ኣለዉ። ስለዚ ቀዳማይ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ቀዳማይ ክፋል ክንብል ከለና እቲ አገልግሎት ኣብ ሰለስተ ስለ ዝኽፈል ሕጅብቲ ዘለናዮ ንሕና ከዓ በቲ ንበፅሖ ዘለና እዩ። ኣብዚ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ቀዳማይ ክፋል ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 3 ኢና ኣስተንቲና። ኣብ ካልኣይ ክፋል ከዓ መዝሙር ዳዊት 117 ክልተ ጥቕስታት እዮም ዘለዎ። ከምኡውን ምዕራፍ 18 ካብ 1 ክሳብ 5 ኢና ኣስተንቲና። ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ መዝሙር ዳዊት 118 ካብ 6 ክሳብ 12 6 ጥቕስታት ኢና ከነስተንትን። ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ ደጊመ ይምሕፀን። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ኣብ ሻድሻይ ጥቕሲ መዝሙር ዳዊት 118 እግዚአብሔር ምሳኢዩ ኣይፈርሕን ሰብከ እንታይ ከይገብረኒ። ልበ አምላኽ ዳዊት ኩሉ ግዜ ህላዊ እግዚአብሔር የረጋግጽ። ህላዊ እግዚአብሔር ኣብ ህይወቱ፣ ህላዊ እግዚአብሔር ኣብ ጸሎቱ፣ ህላዊ እግዚአብሔር ኣብ ኩሉ ህይወቱ መጀመርያ ህላዊ እግዚአብሔር የረጋግጽ። ስለዚ ህላዊ እግዚአብሔር ስለ ዘረጋገጸ ከዓ ኣይፈርሕን። ኣብ እግዚአብሔር ስለ ዝተወከለ ከዓ ሰብ ከጥቅዖ ሰብ ክጎድኦ እግዚአብሔር ንኢድ ሰብ ኣሕሊፉ ኣይሃቦን። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። እግዚአብሔር ምሳይ እዩ። ንኩላህና ሕቶ ዝኾነና እግዚአብሔር ምሳና ምህላው ዘይምህላው ከመይ ጌርና ንፈልጥ?
نحنا ترى سباتنا نزخ فلتو زغلو قدوسان سبات زبقوا سبات راحهم زبل حساب أبو أمورنا كمس يخيلي እግዚአብሔር ምሳና ምህላው አብህላው የእግዚአብሔር ምህላውና እንረጋግጸሉ ቃሉ ማለት ዘሐስቦ ዘለኹ ሐሳብ ምስቃል አምላኽ ይሰማማዕዲ ዝዛረቦ ዘለኹ ዘረባ ምስቃል አምላኽ ይሰማማዕዲ ዝገብሮ ዘለኹ ስራሕ ዝስጉሞ ዘለኹ ስጉምቲ ምስቃል አምላኽ ይሰማማዕዲ كمزلنا خنحاتت እግዚአብሔር እንተረዲዩና እንተደጊፉና كمزلنا እንተሓቲትና እትና ሐስቦ ቃል ልክዕ ከም ቃል እግዚአብሔር መሰረት ይኸይድ እንተ ምህላው ኣብ ሕሊናና ነዚ ምስክር ዝንተ ዳመጽልና እግዚአብሔር ምሳና አሉ ከምቲ ልበ አምላኽ ዳዊት ኣብ መዝሙር 125 ቁጥር 2 እግዚአብሔር ካብ ሕጂ ንዘለ ዓለም ኣብ ማእከል ህዝቡ ይዝበሎ ንሕና ምስተውዓል እንደዘይስኢናዮ እግዚአብሔር ኩሉ ግዜ ኣባና አሉ ቅዱስ አጎስጢኖስ ብንስሓ ናብ እግዚአብሔር ምስተመልሰ ዝበሎ ቃል እንተልዩ ኣብ ውሽጠይ ኮለኻ ኣብ ደገ ደልየካ ነይረ ኣነ ምስ ገደፍኩኻ ንስኻ ኣይገደፍካንን أوشتي كل خاص بدقة دليك كانيرة أنا مس قدفكوها مسخاجن أي قدف كانن سلازي إجزابهر هلاوي إجزابهر كنس اللي خلنا إذا صلوت زي إجزابهر قبلودي إذا صلوت زي إجزابهر سامعدي إذا صلوت زي أكن إجزابهر رهيبو ملسي يوهبدي نزبل حتونا كنسلو خلنا انتاي كنقبر كم زقبانا كدس بيت خريستيان بسفيح مهيراتنا كنسلو خلنا صلوت بزيكيم كنسلو خلنا صلوت بنسحة كنسلو خلنا صلوت بفقري كنسلو خلنا صلوت مسمسوات ناتو كل قبول زخون صلوت مهيراتنا እግዚአብሔር مسائل نإياسو خبلو خلو اب تنبيت إياسو معرف حدا كاب قصر حموشة كساب عسر شريش زلو حلف ندابلنا هنرينا كاب قصر حموشة ملوع عدمي خازق أو مكاسب يلبون مسموسي خمس نباركو مساخاد ماك خوني أي حد جكاني أي تنتنكاني مجمّر أجزابير قال زاتولون إياسو ملوع عدمي خا زق أو مكاسب يلبون مسموسي خمس نباركو مساخاون كخوني أي حد كان أي تنتنكان إذا قبل خلوجن زابير كل زي مسوق هلو تخوينو إياسو كخونو زلو نحنا خنكونو زلنا ها ممرحي بوي أبو صرت الشعاتة صنع تبعي لدو أعزز كخان زابير أملاكا أبتخدو كل مساخا إمو أي تفرح أي تشبر هلاوي إجزابير مسؤو خمزلو زأمن كل جزء تبع خون أي فرهن أي شبرن هلاوي إجزابير أبانا خنس النعكا نإجزابير كن إزازو جدًا إيوي أبقصر شمونتن إياسو خبلو خلو نتعاود تصحفه من أنت تتنكر كاخت قبرس معالتن ليتناستن تنمبر إذا ما صحف حقي كاب أفكا أي تفليو شعو مقد خاتقنع شعو دما كسلتكا سلقالات إجزابير استمسكنيهون إجزابير أما أخل هزبو هلو خلو اتوم هزبي نعو قديفوم إزاز إجزابير كفرسو إزاز إجزابير أفريسوم إجزابير زي فقدو سراح كسرحو خلوها إجزابير في اليوم حايلوم في اليوم مو إجزابير كا أنا دامركون ودكتن موتني قبرهم نيرو خابز خمس سوران اتوم هزبي ونهلاوي إجزابير سلازة استماغورو نإياسو حتى وخلو أب قطري عسر شريشم عرف حدا ينازلنا صحف إياسو نإياسو دما كم زيلوم ملسلو زعزز كان خلو خنقبر نابزل كان زبلون
نخيل كمتي بخلو نموسي استعززنا يخا كن إزازك أين حانتس إغزابير مساخات دا آخمت مسموسي زنبرة مساخات ما يخون إغزابير زقدمو يوبرلون انت استوعلنا له أقدمو كي تحتتنا خلنا إيميلس زدال ولنا إغزابير كي تأمنا خلنا إيمقب زدال ولنا إغزابير كي تفعنا خلنا إيمرحتي قدسان ملاخت قدسان سبات الأخلنا سلازي اتوم هزبي كحتو خلو كن إزازك كاينة كن سمعك كاينة زبل كان زبل خلو خنقبرينا قن حانت نقر كن فلتا زلنا نقر قن ندلينا إغزابير كا مستو كم موسى كم زنبرس مساخاخ هلو ديلهم حتيتهم إغزابير قن كبرن إزخر سميخون قنا كي حاتتو خلو كم زحتت فليتو ركوز مالسخهب مأنتي كم تمسموس يزنبركو مساخا أنقلو أدميخا خون يزبل قاله سلازي لبا أملاخ داويت هلاوي إغزابير مسرقا قصة انت عايزبل هلاوي إغزابير أب هلاوي إغزابير انت دعالي انت يكوني آي فرحني أمثالي سلمون معراف عسران شعاتن كسر عسران حموشن تايلو نسب مفرح أما فانتراي أتو بإغزابير زئمن قنا أبدحاني نبر نسب مفرح مالت قال بقالو نا أملاخ مخحات مالت إغزابير يقريب لنا سلازي نسب مفرح مالت كابز سبزي أملاخ كدحننا أيكئلني الكام حساب مالت نسب مفرح مالت سلا قنعو سلا تغمي سلا سلطان إلنا نسب نغزابير قديفنا نسب ندحر نفرح علينا كابت غزابير زهبن هيابسي ازي اتوم زهوبن هياب يبلص الكام مؤمان مالتي اذا انتايلو نسب مفرح ام فنترايتو اتوم لومي نفرحهم صباح زي كهلو اليوم اتوم لومي نفرحهم طلع قنبس نسقلنا نسجدلهم صباح زي كهلو اليوم غزابير جن نزل علم هياوي سلازي نسب مفرح ام فترايت እግዚአብሔር ዘእመን ገና አብዳሃን ይነብል ጎልያድ አብ ቅድሚኦም ኮይኑ ክፍክረሎም ከሎ እቲ ባሕሪ ዘሳገሮም አምላኽ እቲ ኣብ በረኻ ዝመገቦም አምላኽ እንደ ዝዝክሩ ነይሮም ብሰይፍን ወልታን ናይ ጎልያድ ኣይምፈርሑን 40 መዓልቲ ንዕኦም እና አምላኽ ሰማይን ክጸርፍ ከሎ ግን ብሒም ሚሉ ዝመለሰሉ ሰብ ኣይነበረ እዚ ኸ እንታይ اتفرحات سب سلاز ورروم እግዚአብሔር يقرب لنا ስለዚህ نسب مفرح ام فنترايت ስለዚህ ልብ አምላኽ ዳዊት ኣይፈርሕን ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ንመን ክንፈርሕ ከም ዘለና ክገልጸልና ከሎ ክብርን ዝኽርስሙ ይኹን ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ቁጥር 28 نت نفسن سجان أبهنم كتفق زكال دا أسيخون فره ومبر نتوم نسجا زقتلون نفس جنا مقتلا زي كالو هاي تفرحوا كجبري خاليهم رجس كجبري خاليهم الأملاك قميلو وعلقوا يتأس كريستوس كأسرو خاليهم كسقو خاليهم كزابو خاليهم كقاتلون نخاليهم جن نسجا مقتال انت زي كوينو كاب حاليفون كقبر وزخ ليالو نسخاتكم قل نات بسقاز ساقيكم بسقاز قتلكم زي كونس نات السقان نفسن ام مدر زي كونس اب جهنم زقتل نعو فرحوا ثم نسقاز قتلو نفسنا مقتالا زي كالو اي تفرحوا سلازل باملاخ داويد እግዚአብሔር ምሳይ እዩ አይፈርሕኔ ሰብ ከንታይ ከይገብር እግዚአብሔር ከይፈቀድ እግዚአብሔር ከይአዘዝ ሰብ ሓንት ነገር ክገብር አይክእል ልብ አምላኽ ዳዊት ከዓ መንፈስ ቅዱስ እዚ ይገሊጽሉ ስለዚህ ክሕጎስ ከሎ ክሓዝን ከሎ ሰባት ከመስግንዎ ከለው ሰባት ክጸርፍዎ ከለው ንኹሉ ምስላዊ እግዚአብሔር የተሓሓዘ ነው እቲ ሽምዒ ዝተባህለ نداويت كرغمو خلو نداويت كصرفو خلو نتوم مس زنبرو داويت انت ايلوم
نداويت صرفو إلو إغزابير لإخوة إمو قال نجر أي تبلو مالت زصرفن نزلو شمع زي كونه زصرفن نزلو إغزابير زي كونس زصرفن نزلو زصرف تكبارات سلاز قبركو إلو مس نفسه الرأي أبطر شوعات مزمور داويد ميتن عسر شومن تاني نازلنا ساب عسر تخلطخن بس هنا نالباتهم دحري لكم آتيهم زلهم إغزابير مسائيو يدقم لبا أملاخ داويد إغزابير مسائيو ردائيو أبصلاءتي تمنيتي كرئييو إغزابير مسائيو دقم والله قطرش دشة أبزو السيخوة زلون تايو أبصلاءتي تمنيتي كرئييو كم دك أملاخ كم تسبيت منقست أملاخ كم سبخت وانجيل كم مهرانك الهوت أبصلاءتي تمنيتي كرئيخول قبل كله تمنيت نبيات تمنيت هواريات تمنيت سماعات تمنيت صادقان أبتم من إغزابير زي أمنو بتم حماق زقبرو انتايو تدعيلنا مسرتو تمنيت إغزابير انتايو كل نفس خدحن نافلتد حق خبز سحنبر حانت نفس خطف اقاف التاوي هيكونين سلازي نبوتاتنا هواريات كما باقيعنا ما أخل تخلوخ سدم كله آرماويان ناب امنتكم وزو حتى عن بنستحق صدقو تررت لب لبوم تحت كبل زيت أوفو أخر كابو زودقو ختنسو تسفاز غرسو تسفاخ قبرو زيت تسابرو خصقانو زقاسلو خزنانو علامة إغزابير رزي سلازي لب أملاخ انتايلو أبصلاءتي تمنيتي كرئيي انتا يرئيو أب قدامي ساميل معرف أسران 4 كاب قطري 10 شوعات 17 شعات جميرو نداويت كآبلو أنا خفو إنا قبركوها صبق إركالي خامو كابايسي نسخات صدق لذي أب صلاة تمنيتي كري نالبات بسقا كينريو صلاة خا مداق صلاة خا مسعار صلاة خا ممات أب العلي صلاة خا بسقا موغس مركاب أزي أب العلي صلاة خا زركب تمنيت من علنا كينوس دوي نات الأملاخ صلاة خا انت ودقة بؤو آية التحقوس مخنيات إغزابير إذا بهاي بلوني مو ناتو ودكات نابخا 5 خيل سلازي أنا خفو إنا قبركوها صبق غير كالي خامو كابايسي نسخات صدق إغزابير أبيركا حليفو هيبن خنسوس نعايب زي مقتالكا نسخات صبق كمز قبر كالي لومي آرئي سب نسألائي ومسرخو بس بدحاندو مقدي صدو سلازي دما زقبر كالي سلز لوم زقبر كالي إغزابير صبق يفدخاي أبصلاءتي تمنيتي كريئي حانت معالتو انتخون لبا أملاخ داويد سلسة جزيه بفتنة قتلت كحلف كله حانت معالتو انتخون سلسة أول حماق زربات زاريبو أي فلت تمنيتي أبصلاءتي كريئي تمنيتنا داويد لبو ساول ناب أملاخ كملس برخصات منافستي تأثيرو زنبرة لبو ناب إغزابير كملس أزي سلز نبرة أتقال وانجيل أمعراف حموش تغطر 10 شماتيوس نتصبوق قبركم ريو نتعب سماي زنبرا بهم انت 5 جنوه برهنكم أبقى مسب ببره يقولوا كاب تسلسة جزية فتنة قتلت زكاية دلو كاب أفساول إذا مسكرنا بمركابيو أبصلاءتي تمنيتي كرئيئي سلازي سب نسألائي مسرخو بس بدا حاندو مقردي صدوي سلازي لومي زقبر كالي إغزابير صبوق إقبركا كفو إنا قبركوها صبوق سلاز قبركا بهوات سلاز زحدكاني كاباي نسخات صدق سلازي علامة إغزابير أبتم نوانجيل زي إزوزو وي صبوق أي حسبو لنانيو إنبولهم علامة إغزابير تاي مودعتو تاي نام أخل تخلو خما باقع خير كلهم سماعتات واقع خفلو خلوسي انتايو علامة إغزابير أب كالاي كورنثوس معرف 10 قصر 3 حساب 5 زلو 5 بل
بسجا إن ملالس كنسناقا كم سجا جن أين واقع أنينا ونوايا هاقلوسا لسأبئنا يكونا بهجا سجا الله بهايل إجزابير وقتو زي نست أزوانات صنوعاته بسجا إن ملالس كنسنا كم سجا جن أين واقع أنينا أزوار وجنا بكرم أملاخ نمفراس بطل عردتات إمبر سجاوي أيكونا مسبلا تعيلو بؤخ حساباتن مسفلتات أملاخ نزيز على لعل زبالة نجار كله نفرسنا كل أمرون نم إزاز كريستوس نمار خلو ينا سلازي نتذكر آخرنا بقى الأملاخ نرتعو نفلتات أملاخ ندحنات أملاخ زكاوم كا نفرسو إلو نخلو لب ماريخناها نكريستوس كم زجزاء نجابو نعاتهم نخفل دخلتلو نعاتهم نخويتتلو زي كونس كل نفسنا كريستوس تجزاء سلازي غايل بأملاخ داويد تمنيتي أبصلاتي كريئي سلازي ساول بإيديا يموتن ساول أملاخ كزوعي ويبخالوت مبر إجزابير أبقبو إجزابير إيد منبار إجزابير سلازي كبرالو إيدي أيزرقه ناتي سلسة إجزيا فتنا قتلت سقبر اللي ساول يحليفو ذهابا إجزابير يمو بزغا إجزابير إخباريلو أبصلاتي تمنيتي كريئيلو رخيبو خائل أبقصر شمونتا كاب أب سب موكالسي أب إجزابير معقاب حيش كاب أب سب موكالسي أب إجزابير موكال حيش قال أب كلسموم قال أب سراويتهم قال أب فراسهم قال أب هبتهم كأمنو زأمنو سقاويان راح زي كونه كمتي أبونا قدس بوب شنودا أبتي دايبولوك واير مسيطانا وزبل مسحفهم انتايلو مالو 5 عامات أبعاد تغيرهم نا أملاخ زي فلتو والو يلون كابز 5 سورن قال يوم صلاتهم يملخو قال يوم بحتوناهم يملخو قال يوم قدسناهم يملخو ناتي مود أتخرخ بوزلو إكزابير كي رخبو خيفلت وزنبرو بزحات حلو كابز 5 سورن الناس لذي أبسب موكالسي كابسب موكالسي أب إجزابير معقاب حيش ناتو صلوتنا قبول خون تخينو توكلتنا بأملاخ ملوك خون كمزلو اتوم دك أملاخ لواويانوم فريساويانوم صدقاويانوم لكانا كهناتهم نجستاتهم كلهم نإجزابير قديفهم نابكالك خدخلو بأف نبي إرمياس كيرون تايز بلو أم معرف أسر شو عتقزر حموشة إجزابير كمزبلالو أبساو زوكل قلصمها أبسغا زغبر بلبون كاب أملاخ زرح قسب رقومي أبسب زوكل تايخونيلو رقوم يخون إجزابير بسبات غيرو بزوح نقر كقبر خيل حدث وكل تناقن مودعتان مجمرتان إجزابير كخون مخنياتو أبسب زوكل تايلو رقوم يخون أب كتر شوعاته أب إجزابير زوكل تثبيتها أب إجزابير زغبر سبقنا بروخ كبرنا زخرسوم يكون سلازيك كنسل لخلنا أزي نايفرق لي تسألوت هون كاله سألوت كنسل لخلنا توكلتنا أب أملاخ دي أب سب نوكلل كاب سب ندليو قنعو كاب سب ندليو سلطان كاب سب ندليو حلافنا بسبات كمس أنا زي ندليو سدد دي شجر دي سلامدني خيمس أنا لنا نكاباتورو قدايات كي هلو معنتي كاب أب مسافنت موكالسي أب إجزابير معقاب حايش سلام انت أي سبب مسافنت زوكل أب جزاءة الزوكل قال تغمس لزدلي قال قنوع سلزدلي قال سلطان سلزدلي قال خاطر لميد وزن بركة كل وزن لزفره سلازي كاب أب مسافنت موكالسي أب إجزابير معقاب حايش أب يوحنس وانجيل معرفة الشعات تقصر 20 كلتن أيهود نسو كريستوس إلهم زمسكرة كابيل صلاتهم كسبقوا حقيقهم نبرمو اتهم ولدوا نا أيهود سلازي فرحوا يوم من كم زحويو أين ثلثنين زوم سبات زياتهم نا إجزابير قدوس فقاد كوينو بعورز تولدو ودو أب كدمي يوم حاوي خريق وخلوس
ودخم من يحويوه استبهلس ازرا نازراوي ኢየሱስ ክርስቶስ መድኃኒ ዓለም ንሱ ሕዊዎ ኢሎም ከምስክሩ ዝግቦም መን ከም ዘሕወዮ ኣይንፈልጥን ኢና መን ከም ዘሕወዮ ዘይፈለጡ ኮይኖም ዘይኮኑስ ካብ ቤት ጸሎቶም ክርስቶስ ጎይታ እዩ ዝመስከረ ካብ ቤት ጸሎት ክስጎጉ ተባሂሉ ተአውጁ ስለዝነበረ ካብ ቤት ጸሎት አይሁድ ከይፍለዩ ምእንትስ ካብቲ ንወዶም ዘሕወየ ህይወቶም ዝኾነ ጎይታ ተፈልዩ ስለዚህ ኸይል በአምላኽ ዳዊት ካብ ኣብ መሳፍንቲ ምውካልሲ ኣብ እግዚአብሔር ምዕቋብ በሓይሽ ካብ ቤት ጸሎት እዚ ካብ ምኩራብ ዝተፈልዮም እንታይ ምጎደሎም ካብ ጎይታ ምፍላዮም ግን ብዙሕ ናይ ህይወት ክሳራ ኸሲር ኣብ ሰብ ምውካል ተውክልቶም ዝውከልዎ ዘለው እንታይ እዩ ኣብ ቤት ጸሎት ካብ ቤት ጸሎት አይሁድ ክፍለዩ አይደለዩ እዚ ቤት ጸሎት እዚ አምላኽ ዘይብሉ አምላኽ ዘይከብረሉ ጉባኤ ስለዚ ኣብታ አምላኽ ዘይከብረሉ ጉባኤ ክሳተፉ ክብሉስ ካብ ጉባኤ አምላኽ ብኺሮም ኣይንፈልጦን ኢና መን ከም ዘሕወዩ ኣይንፈልጥን እሱ በጽሒ ንዕሕተትዎ እግዚአብሔር ዘስተውዕል እምሮ ይሃበና እሳቶም ጥራይ ኣይኮኑን ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 12 ቁጥር 42 43 ምስናይ ዝኹሉ ግና ብዙሓት ካብ መኳንንቲ ብኡ ኣመኑ እዩ ግናኸ ካብ ናይ ኣምላኽ ክብርስ ናይ ሰብ ክብሪ ኣምሊጾም ስለ ዝፈተው ካብ ቤት ጸሎቶም ምእንቲ ከይሰግዎም ብሰሪ ፈሪሳውያን ኣየግሃድዎን እግዚአብሔር ምስትውዓል ሂብና ሓቂ ካብ ሓሶት ጽድቂ ካብ ሓጢአት ብርሃን ካብ ጸልማት ኣብ ዝፈለጥናሉ ኣብ ዝተረዳእናሉ ግዜ ኢሉ ብዙሓት ኣምላኽ ወዲ ኣምላኽ ትመድሓን ምዃኑ ኣሚኖም እዮም ኣጋንንቲ እውን ይኣምኑ እዮም እዚ ከኣምኑ ከለዉ ግን ኣቐዲሞሞ ዝነበሩ እንታይ እዩ ካብ ክብሪ ኣምላኽ ክብሪ ሰብ ኣቐዲሞም ነይሮም ክብሪ ሰብ ማለት ከዓ ኣብ ቤት ጸሎት ኣይሁድ ኬድካ ምስ ፈሪሳውያን ብማዕረ ምጽላይ እዩ ከምኡ እንተጌርካ ክቡር ሰብ ኢኻ ዓብይ ሰብ ኢኻ ማለት ፍሉይ ሰብ ኢኻ ማለት ስለዚ እቲ ናብ ቤት ጸሎት ክኸዱ ከለዉ ኣምላኽ ይቐበሎ ድዩ ጸሎትና ጸሎትና ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓሪጉ መዓት ከውርድ ይኽእል ድዩ ዝብል ዘይኮነስ ከመይ ጌርና ኢና ኣብቲ ናይ ቦታ ጸሎት ምስቶም ዝምልከቶም ሰባት ንጽሊ እዚ ናብ መፍሳፍንቲ ዘወክሎም ዘሎ ካብ ክብሪ ኣምላኽ ክብሪ ሰብ ስለ ዝመረፁ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ኣብ ኩሉ ኣገልግሎትና ብፍላይ ግን ኣብ ጸሎትና ምክንያቱ ጸሎት ክብል ከሎ ቅዱሳን ኣቦታትና ኣብ አንቀጾም እንታይ ኣሚሎሞ ዘለው ጸሎትሰ ተናግሮ ምስለ እግዚአብሔር ምስ እግዚአብሔር እንዳተዛረብና ከለና ጸሎት ምስ እግዚአብሔር ምዝራብ እንትዳ ኮይኑ ምስ እግዚአብሔር እንዳተዛረብና ከለና ንየማነ ጸጋም ንጥምንተሉ ምክንያት ኣይክህሉ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ኣብ ቁጥሪ 10 ኩሎም አሕዛብ ከበቡኒ ብስም እግዚአብሔር ክቆርጾም እዩ ኩሎም አሕዛብ ከበቡኒ ብዝሒ ናይ ሰባት ብዝሒ ናይ ጸላእቱ ብዝሒ ናይ ሰራዊቶም ምስራየ ኩሎም አሕዛብ ከበቡኒ ብስም እግዚአብሔር ክቆርጾም እዩ ምክንያቱ ሰብ በሓይሉ ኣይስዕርን እዩ ጽሑፍ እዩ ኣዴና ሃና ደሳሙኤል ታይላ ሰብ በሓይሉ ኣይስዕርን እስመ ኢኮነ ጽኑዕ ሃይለ ሰብ እዩ ሰብ በሓይሉ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2 ቁጥሪ 9 ሰብ በሓይሉ ኣይስዕርን እቲ ዝፈለጥናዮ ብጸጋኻ ፈሊጥናዮ እቲ ዝበጻሕናዮ ብምሕረትካ በጺሕናዮ እቲ ዝገበርናዮ ብጸጋኻ ገይርናዮ ኩሉ እቲ ዝበጽሖ ነገር ነታ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 15 ቁጥሪ 5 ዘላ ብዘይ በኣይ ዋላ ሓንቲ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም እትብል ቃል ኣብ ማሪሳቅ ኣቦታትና ንዓኽ ኣስፊሖም ክገልጽዋ ከለዉ ወኩላቸ ፍድፋድየ ዘይገብራ ብእሲ እትትፈጸም ዘእንበለ ስምረተ እግዚአብሔር እሳያታ ቃል ማለት ኩሉ ሰብ ዝገብሮ ብዘይ ፍቃድ እግዚአብሔር ብዘይ ጸጋ እግዚአብሔር ክብጻሕ ኣይክእልን ንሱ ንእጋር ቅዱሳኑ ይሕልወን ሰብ በሓይሉ ኣይስዕርን እሞ እቶም ረሲኣንሲ ኣብ ጸልማት ክጠፍኦም ሰብ በሓይሉ ኣይስዕርን ኩሎም አሕዛብ ከበቡኒ
بسم እግዚአብሔር كقرصهم داقيمو مستير عاوتن مستير سعرتن مستير تنسعين مستير ودقتن كقلص كله لب أملاخ داويد أم معرف عسرة قصري شوعتن شمنتن قلياتهم بسرقلاتات قلياتهم بأفراسي إمانو نحنا قنا نسم እግዚአብሔር أملاخنا كنذكرو إنا نساتهم دنينهم وديغم نحنا قنا دلدلنا نقوم سلازي اتي مستير ودقتن عاوتن حيل سلازلكا قلبت سلازلكا سراويت سلازلكا أفراسن سرقلان ولتان كناتن سلازلكا زي كونس انتايلو قليهم بسرقلاتات قليهم بفراسي إمانوي خنياتو ولدنا انت أميلهم زوع علي انقركا زي صحاته يمكركايل حدا معالتي لب أملاخ داويت أبسب مستوكله أبقل سمو مستوكله أبسراويتون سرقلاتاتون مستوكله انت ايخقبر جميرو እግዚአብሔር زي أزوزو سراويت قوصر جميل እግዚአብሔር زي استوعلو أمره يهبنا سلازي لب أملاخ زي تعملو زي ودقلو زي قسللو زي دميلو بنسحاق أبقل እግዚአብሔር زي رخبلو موقس كاب هيوتي زي استنتن እግዚአብሔር زي أزوزو سراويت قصير ازي أب سراويت موكالكا نسب عشي حتفقات مخنيات كوين እግዚአብሔር يقريب لنا سلازي انتايلو كله ما هزاب كبابني باسم እግዚአብሔር كقرصهم أب قصر 10 حدا كبابني هو خبابني باسم እግዚአብሔር كقرصهم باسم أبي يزوكل زلو أب سم እግዚአብሔር وكلال كباب سب موكل أب እግዚአብሔር توكل تخون تجمر كله እግዚአብሔር مساي أي فرحن سبكن تاي كجبرن أرجيس يزي جمر سلازي كبابوني وخبابوني باسم እግዚአብሔር كقرصهم እግዚአብሔር مساي الله الكله أب كبابي صلاة يلون مالت يكونن لبام سلومون أم معرف 10 شمون تقصر 10 سم እግዚአብሔር صنوع جنبيو صادقنا أوجي يكون سم እግዚአብሔር انتايو صنوع جنبي خنياتو انتاي يزبل زلو بسم እግዚአብሔር يزسعر بسم እግዚአብሔር يزعوت بسم እግዚአብሔር يزدحن بسم እግዚአብሔር موغس تركب خنياتو سم እግዚአብሔር انتايو صنوع جنبي صادق كأنا أوجيو يعقوب نيمودا تاتقسنا كم نهبي كبابوني قصر 10 خلت بس هنا لنا كم نهبي كبابوني كم حوقت قاتفو باسم እግዚአብሔር قرصهم بزح سراويت بزح أسوار بزح هابتي نسم እግዚአብሔር كسعره هيكلن لب أملاخ داويت نزق دميا يزهب مس داويت مس غوليات كقطم كله أب قداماي ساميل معرف 10 شوعته قصري 45 داويت كأنت فلسطيناوي بلو نسخا بسيفن بخيناتن بمزرقن تمزن اللخا أنا جنا بسم እግዚአብሔር ጎይታ ሰራዊት اتنسخات تباچولو ዘለخا أملاخ ጭፍራ እስራኤል እመጸካ አለሁ أنا جن بمنتاي መጸካ አለሁ بسم እግዚአብሔር እመጸካ አለሁ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እግዚአብሔር ምሳዩ አይፈርሕን ሰብከ እንታይ ከይገብረን ዝብል ሐሳብ ይተበቂስ ሰብ ገብር ሰብ ይገብር ሰብ ከገብር ኮሎ ግን እግዚአብሔር ከይፈቀደ አይገብር እግዚአብሔር በትዝሕልፈና ሁሉ አብስሩሑ ስለዘይጋገ ንንስሐና ንዕብየትና ንበረኸትና بزخنا خحلفنا خالي أب دانيال معرف 3 قصر 10 شوعته 10 شمونتن ونقص اتنملخ أملاخ كاب جهر اتنحو خناقفنا يخاليو كابد كون كناقفنا يخاليو ونقص نسخنا قفنا عند زي فتوس نحناس نأمالخ تخاخم زي نملخهم نتزقهم كيوم مثل ورقون كم زي نسجدلو فلت بلو أملاخنا أملاخ من نقال أملاخنا أملاخ محرد أملاخ أبتقدس زفانو خينو طبقة مبلتاج
እግዚአብሔር በዚህ ሰማዕት እነዚህ ከነምልኾ በዛ ሓውዝ ሓሊፍና ምስኡ ክንነብር ፍቃዱ እንተደኣ ኮይኑ ግን በዛ ሓዊ ሓሊፍና ኢና ንኣምላኽና ከነምልኾ እምበር ነዚ ሓዊ ፈሪሕና ኣምላኽና ኣይንክሕድን ንዓኻ ከዓ ኣይነምልኽን ንዓኻ ኣይንሰግድን ዋላ ከድሕነና እንተዘይፈተወ እግዚአብሔር መስገን ኣብ ጸሎትና ርዱእ ዝኾነ ዕላማ ክህልወና ኣምላኽ ካብ ፈተናን መከራን ኣድሕነና ብኡ ክንሓልፍ ፍቃድካ እንተኮይኑ ከዓ ንዕኡ ዝኸውን ፀጋ ሃበና በቲ ፈተና ከይትሰዓር በቲ መከራ ተሳዒርና ነፍስና ከይንጎድእ ንዓኻ ከይንሕፍር ምእንቲ ካብ ክፉእ ኣድሕነና ብኡ ክንሓልፍ ፍቃድካ እንተኮይኑ ከዓ ንዕኡ ዝኸውን ፀጋ ሃበና ኣምላኽና ኣምላኽ ምንጋፊ ካብ ኢድካ ከድሕነና ይኽእል እዩ ካብ ኢድካ ከድሕነና እንደዘይፈቐደ ፍቃዱ በዚ ሓውዚ ብሰማዕትነት ክንሓልፍ ከምቶም ዝሓለፉ እንተኮይኑ ግን ብኡ ሓሊፍና ንእግዚአብሔር ከነምልኾ ኢና ንዓኻ ኣይነምልኽን ንጣዖታትካ ኣይንሰግድን ፈጣሪና ኣይንክሕድን ሰብከ እንታይ ከይገብርን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እግዚአብሔር ከዓ ፈቃዱ ኮይኑ በቲ ጉሁር ሓዋ ሓሊፉ ንበረኸት ከይድዎም ኣምላኽ ዳንኤል ኣምላኽ ኣናንያን ኣዛርያን ሚሳኤልን እናተባህለ ክምጎስ ክምለኽ ይነብራሉ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እወ እግዚአብሔር ንምስክርነት ክኾኑ በቲ ሓዊ ሓሊፉ እቶም ብሰማዕትነት ዝሓለፉ ኸደኣ ኣብ ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 24 ቁፅሪ 20 ክሳብ 22 ዘሎ ከምዚ ይብል ዘካርያስ ወዲ ካህን ዮያዳ መንፈስ ኣምላኽ ለበሰ እሞ ኣብ ልዕሊ እቶም ህዝቢ ደው ኢሉ በሎም ኣምላኽ ከምዚ ይብለኩም ኣሎ ስለምንታይ ኢኹም ትእዛዛት እግዚአብሔር ዘፍረስኩም ሰናይ ኣይክትረኽቡን ኢኹም ንእግዚአብሔር ስለ ዝሓደኩም ንሱ ከዓ ሓዲግኩም እዩ እዚ ዝብል ዘሎ መን ካህን ዮያዳ እዩ ምክንያቱ እቲ ካህን ብቃል እግዚአብሔር ኣብ መንጎ ህዝቡን ኣብ መንጎ መሪሕነት ዘለዎ መኳንንትን ደው ክብል እግዚአብሔር ከም ዝብል ኣሎ ንእግዚአብሔር ስለ ዝሓደኩሞ እግዚአብሔር ሓዲግኩም እዩ ሓንቲ ነገር ከተስልጡ ክትገብሩ ኣይትኽእሉን ስለዚ እሞ ናብ እግዚአብሔር ክንምለስ እንታይ ትሕግዘና ክብልዎ ይዝግባእ ነይሩ እዩ እንተኾነ ግን ኣብ 21 ካልኣይ ዜና መዋዕል 24 እና ዘለና ቁፅሪ 21 ሽዑ ንዕኡ ተመሓልሉ ብትእዛዝ ንጉስ ድማ ኣብ ኣፀድ ቤት እግዚአብሔር ብዳርባ እንቀተሉ ብትእዛዝ ንጉስ ኣብ ቤት እግዚአብሔር ኣብ ኣፀድ እግዚአብሔር ቀተልዎ ንጉስ ይኣስ ነቲ ኣቦኡ ዮያዳ ዝገበረሉ ምሕረት ኣይዘከሮን ነቲ ወዱ ከዓ ቀተሎ ንሱ ግና ክመውት ከሎ ነዚስ እግዚአብሔር ይርኦ ይደልየውን በለይ ክብሪ ምስጋና ንዕይኹን ካህን ዘካርያስ ወዲ ዮያዳ ኣብ ቤት መቅደስ ክሕረድ ከሎ እንታይ ኢሉ ነዚ እግዚአብሔር ክርኦ እዩ ስለምንታይ ተሓርዱኒ እሞኸ ኣብ ቤተ መቅደስ ኣይበለን ነዚ እግዚአብሔር ይርኦ ንስኻትኩም ግን ንእግዚአብሔር ስለ ዝሓደኩም ኣምላኽ ሓዲግኩም እሞ ኣምላኽ ምእንቲ ክመለሰኩም ናብ ኣምላኽ ተመለሱ ስለዚ ደም ዘካርያስ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቅቡል መስዋዕት ኮይኑ ዓሪጉ ደም ካህን ዘካርያስ ወዲ ዮያዳ ንኸንቱ ዝፈሰሰ ደም ኣይኮነን ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 13 ቁፅሪ 35 እቲ ካብ ደም ኣቤል ጻድቕ ጀሚሩ ክሳዕ ደም ተኣመንጎ ቤተ መቅደስን መሰውእን ዝቀተልኩሞ ዘካርያስ ወዲ በራክያስ ኣብ ምድሪ ዝፈሰሰ ኩሉ ጻድቕ ደም ኣባኻትኩም ክበጽሕ እግዚአብሔር ይሰውረና ኣብታ ናይ ንስሓ ጸሎትና መዝሙር ዳዊት 51 እንታይና ንብል ወኣምላኽ ካብ ዕዳ ደም ኣናግፈን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እዚ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ኣብ ገዳማት ብብራና ጥራይ ዝነብር ውሑዳት ኣቦታት ጥራይ ዝፈልጥዎን ዝገብርዎን ዝነበሩ ሎሚ ቅዱስ ፈቃዱ ኮይኑ እግዚአብሔር ኣብ ነፍሲ ወከፍ ሰለፎና ከኣቱ እግዚአብሔር ፈቂዱ ንበረኸት ይግበረልና ስለዚ ኣብዚ ናይ ፍርቂ ጸሎት ሒዝናያ ዘለና ኣብ ዝርእስትና ቀዳማይ እንታይ ናርኢና ህላዊ እግዚአብሔር ክንጽሊ ከለና ኣቀዲምና ክነረጋግጾ ዘለና ህላዊ እግዚአብሔር
እግዚአብሔር ሰምዖሪ ዝጸሎት ኣብ ቅድሚ እግዚአብሔር ጠጠው ይለ ድየ ዘለኹ መጀመሪያ አጸሎትና ህላዊ እግዚአብሔር ከነረጋግጽ እግዚአብሔር ሰምዓና ምህላው እግዚአብሔር ምሳና ምህላው ኣብ ቅድሚ እግዚአብሔር ምህላው ኣብ ቅድሚ እግዚአብሔር ምህላውና ኸዓ ትብዓት ክንረክብ ፍርሓት ስለዘልግሰልና እንውከሎ ንጽበዮ ነገር ንኸይህሉ ስለዚህ ህላዊ እግዚአብሔር ኣብ ጸሎትና እግዚአብሔር ነዚ ጸሎት ዝሰምዖሎ ይሪኦሎ ክቕበሎ እዩ ክንብሎ እንተደኣ ኮይና እቲ ንጽልዮ ጸሎት ጥራይ ዘይኮነ ህይወትናው ንሓስቡ ሓሳብ አንጻር ሓሳብ እግዚአብሔር ከይከውን ንዛረቦ ዘረባ አንጻር እግዚአብሔር ከይከውን ኩሉ ንንቀሳቀሶም እንቅስቃስ ንገብሮ ስራሕ አንጻር እግዚአብሔር ከይከውን ምርግጋጽ ማለት ስለዚህ ህላዊ እግዚአብሔር ዘረጋገጸ አንሰብ አይፈርህን ስለዚህ ክትጽልዩ ከለኹም ከም ፍቃድ አምላኽ ጸልይ ክንጽልይ ከለና ብንስሓ ንጽልይ ምህላውና ክንጽልይ ከለና ጸሎትና ኣብ ቅቡል ክኸውን ምእንቲ ከምቲ ሰማያዊ ኣቦኹም ዝሓደገልኩም ሓዳጋት ኩኑ ኢሉ ኣብ ጸሎትና ብምሕረት ብጸሎት ንዝክሮም እምበር ብቂም እንዝክሮም ሰባት ክህልውና ከም ዘይብሎም ጸሎትና ብንስሓ ክኸውን ጸሎትና ብምጽዋትን ብለውሃትን ዝተሰነየ ክኸውን ጸሎትና ብፍቅሪ ህይወትና ብፍቅሪ እግዚአብሔር ብፍቅሪ ሰባት ክኸውን እዚ ምስኮነ እቲ ህይወትና ምስ እግዚአብሔር ኣብ ህላዊ እግዚአብሔር ተዳሊና እግዚአብሔር ፍርሓት የጥፋልና ኣብ ህላዊ እግዚአብሔር እንተዳሊና እግዚአብሔር ካብ ሰብ ምውካል የናግፈና እግዚአብሔር ይደግፈና ብጸጋ አምላኽ ኩሉ ይከኣል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ በትንሱ ዝህበና ኃይሊ ንኹሉ ክእለ ኣይፈርሕኒ ስለዝበልና አምላኽ ከተባዓና ስለዝበልና ጥራይ በኹም ዝውዳ ኣይኮነን ናብራ እዩ ድሕርዛ ደቂቕ እዚኣ ብዘይ ተጸበናያ ብገለ ነገር ክንፈርሕ ንኽእል ኢና እወ ጎይታ ይኣምን እየ ንዘይምእማነይ ከዓ ደግፎ ከም ዝበለ በቲ ዝወደቕናሉ ደግፈና ክንብሎ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ማይ ምጻእ ተባሂሉ በቲ ከኣለ አምላኽ ከኣል ኮይኑ በዘይ ጃልባ በዘይ ዝኾነ ነገር ኣብ ባሕሪ ጠፋሕ እናበለ እናመፀ ከሎ እናመስገነ እናዘመረ ኣብ ሕቑፉ ጎይትኡ ክሕቆፍ ዝግብኦ ነቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ጎይታ ገዲፉ ግን ናብቲ ባሕሪ ክጥምት ጀመረ ሽዑ ፈረሐ ሽዑ ክጥሕል ጀመረ እዚ ንትምህርትና እዩ ዝተጻሕፈ ወኩሎ ዘተጽሕፈ ለተግሳጸ ዚኣነ ተጽሕፈ ከመ በተወክሎ መጻሕፍቲ ወበትዕግስት ንርከብ ተስፋነ ኢሉ እቲ ኩሉ ዝተጻሕፈ ንትምህርትና እዩ ተጻሒፉ ጴጥሮስ ሓንቲ መዓልቲ እዩ ናብቲ ባሕሪ ጠሚት ኣነን ከማይ ዝመሰሉን ግና መዓልቲ ኣምላኽ ገዲፍና ናብቲ በዓል ናብቲ ማሕበር ናብቲ ባሕሪ ናብቲ ማዕበል ናብቲ ህበቡላ ናብቲ ህውከት እንጥምተሉ ግዜ ውሑድ ኣይኮነን እግዚአብሔር ይቅረ ይበለልና ምክንያቱ ካብ እግዚአብሔር ዝኽወል ህይወት የብልና ሰባት ደገና እዮም ዝርዩ እግዚአብሔር ግን ልቢ እዩ ዝርዩ እግዚአብሔር ቃልና እዮም ዝርዩ አምላኽ ግን እምነትና እዩ ዝርዩ ስለዚ ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ኣብ ዝናይ ፍርቂ ለይቲ ጸሎትና ኣብ ኩሉ ጸሎታትና ኣብነት ንገብሮ ኣብ ጸሎት ጠጠው ክንብል ከለና መጀመርያ ህላዊ እግዚአብሔር ብውልቅና ይኹን ብስድራና ይኹን ብቤተ ክርስቲያንና ይኹን ህላዊ እግዚአብሔር ምርግጋጽ ሙሴ ባሪያ አምላኽ እዚ ይገርዩ ምክንያቱ እግዚአብሔር ካብሎም መዓንቲ ምሳኻ የለኹን ነዚ ህዝቢ እዚ ኣይከይድን ንስኻ ምርሓዮም እዚ ህዝቢ ኣበሰኛ ህዝቢ ህልኸኛ ህዝቢ ንስኻ ምርሓዮም ኣነ ግን ምስኦም የለኹን ምክንያቱ ምስኦም ተዳኣ ሃልየ እከይ ክገብሩ ከለዉ ምስ እከይ ምስ ሓጢኣት ሕብረት ስለ ዘይብለይ ክቐዝፎም ካብ ዝቐዘፉ ግን ንስኻ ምርሓዮም ሊቀ ነቢያት ሙሴ ንስኻ ምሳና ትትህል ኢኻ እዚ ህዝቢ እዚ ኣይኳዓዝን ክብሪ ንዝኽርስሙ ይኹን ካብ ኩሎም ህዝብታት ፍሉያት ዝገብረናሲ ንስኻ ምሳና ምህላውካ ጥራይ ስለዚ ህዝቢ እግዚአብሔር ክንጽሊ ከለና እዚ ጸሎት እዚ አምላኽ ይቕበሎ ከም ፍቃድ እግዚአብሔር ድየ ዝጽሊ ዘሎ ብንስሓ ድየ ዝጽሊ ዘሎ ብዕርቂ ድየ ዝጽሊ ዘሎ
ብምጽዋት ድየ ዝጽሊ ዘለኹ ብትሕትና ድየ ዝጽሊ ዘለኹ ብእምነት ድየ ዝጽሊ ዘለኹ ብተመስገን ድየ ዝጽሊ ዘለኹ እዚ ኸነረጋግጽ ምክንያቱ ልቢ ኣምላኽ ዳዊት ንሱ ይረጋግጽልና እግዚአብሔር ምሳይ እዩ እግዚአብሔር ምሳይ እዩ ስለዘይ ተጋገየ ስለዘይ ወደቀ ኣይኮነን ኣብ ዝወደቀሉ ግዜ እግዚአብሔር ከም ዘተንስኦ እግዚአብሔር ከም ዝድግፎ ስለዝኣምን ስለዚ ኩሉ ግዜ ናብ ጸሎት ክንትስእ ኮለና ከም ፍቃድ እግዚአብሔር ኮይንና ክንትስእ ከም ፍቃድ እግዚአብሔር ክንጽሊ ካብ ኣብ ሰብ ምውካል እግዚአብሔር ክረዳእና ካብ ክብሪ ኣምላኽ ክብሪ ሰብ ካብ ዝመረፁ ካብኡ ተማሂርና ንሕና ግን ካብ ክብሪ ሰብ ክብሪ ኣምላኽ ካብ ክብሪ ስጋ ክብሪ ነፍሲ ክንመርጽ ድሕረት እግዚአብሔር ኣምላኽናን ጸሎት ኩሎም ቅዱሳን ኣቦታትናን ምስ ኩላህና ይኹን ንመልእኽቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ጽኒኢልኩም ስለ ዝሰማዕኹሞ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ጸጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይ ናብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን